مالک الملک فرمیندے، فالتقمہ الحوت وہو ملیم۔ او جݙݨ یونس نبی رب دے عشق دی ڳنڈھڑی کوں چایا، اللہ دے حکم نال مچھی ہوں کوں پیٹ وچ پایا۔ پر آپ وسدے ہن مچھی دے پیٹ وچ، ذکر کھلا سݨیندا ہا سارے ٻیٹ وچ۔ ہݨ جو کوئی تیکوں آکھے، نعوذ باللہ، جو میݙا محمد مر ڳئے تے مٹی وچ رل ڳئے، نعوذ باللہ، آکھو جیندا ایہو عقیدہ ہے جو میݙا عربی مر ڳئے تے مٹی وچ رل ڳئے، آکھو ہوندا دین جل ڳئے، اوندا ایمان ڳل ڳئے۔ عربی جݙݨ مزار اچ ول ڳئے، تلوے جہان ساریں دا ݙیوا ٻل ڳئے۔ حضور جݙݨ دا اتھ دیرہ لئی ٻیٹھن، جیڑھا غلام ویندے ہوندے گیس جڳئی ٻیٹھے۔ حضور فرمیندن، حیاتی خیر لکم و مماتی خیر لکم۔ فرمایا، میݙی حیاتی وی بھلائی ہے امت دی، میݙا وصال وی بھلائی ہے امت دی۔ قبلہ، حیاتی تاں ساݙے واسطے بھلائی ہے جو تہاݙا دیدار کریندوں، تہاݙے جلوے ݙیہدوں، تے وصال کیویں بہتر ہے؟ فرمایا، میݙے اللہ نے میں محمد نال وعدہ فرمائے جو ہر سوار دی رات، ہر جمعہ دی رات اللہ میݙی امت دے نامہ اعمال میں محمد دی دربار وچ پیش کریسی، تے جیندے سوہݨے عمل ہوسن، میں محمد رب دی بارگاہ وچ پیش کر ݙیساں، جیندے بھیڑے عمل ہوسن، میں اوندے واسطے بخشش دی دعا کریساں۔ قرآن دے لفظ مختصر ہن، پر جیڑھی شے سمجھ نہ آوی قرآن اچ، ول ڄل عربی دے آستان وچ، سب کجھ ہے میݙے مٹھے محمد دے علم عرفان وچ۔ ہے ہر شے حضور دے علم وچ۔ تہاݙا ہے ایہو عقیدہ؟ نماز دا حکم قرآن اچ ضرور ہے، پر جیڑھی آیت ہے، او طریقے ݙسݨ کنوں مجبور ہے۔ طریقہ ݙسیا تاں ݙسیا آپ حضور ہے۔ زکوٰۃ دا حکم قرآن اچ ضرور ہے، پر جیڑھی آیت ہے، او مقدار ݙسݨ کنوں دور ہے۔ مقدار ݙسی تاں ݙسی آپ حضور ہے۔ قرآن تاں ایہا چیز ݙسائی ہے، فالتقمہ الحوت وہو ملیم۔ جݙاں یونس نبی رب دے عشق دی ڳنڈھڑی کوں چایا ہا، اللہ دے حکم نال مچھی ہوں کوں پیٹ چا پایا۔ پر آپ وسدے ہن مچھی دے پیٹ اچ، ذکر دی دھم ہئی سارے ٻیٹ اچ۔ او کیڑھا ذکر کریندے ہن یونس سئیں؟ اڄ 15ویں صدی وچ تیکوں وی علم ہے، آیت قرآن اچ آئی کھڑی ہے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مولا ایہا چیز ݙسائی ہے، باقی تفسیر میݙے مٹھے محمد عربی فرمائی ہے۔ حضور فرمیندن، جݙاں اللہ نے یونس دے ذمے قوم لئی ہے، آپ مدت تبلیغ فرمائی ہے، قوم جوں جوں پچھوں تے بھڄدی رہی ہے۔ چندرے جو ہن، نبی دا فرمان پسند نہ آیا۔ تے اساں کنے جو حضور دا پیغام آئے جو قرۃ عینی فی الصلاۃ، جو نماز میں محمد دے اکھیں دی ٹھنڈک ہے۔ ایمان نال ݙسو، کݙہیں کوئی غلطی تھئی ہے نماز وچ؟ چنڳے نہ تھیوسے۔ آکھو، اوہو بندہ ݙوہیں جہان خندان ہے، جیڑھا میݙے عربی دے زیر فرمان ہے۔ اوندا اے جڳ تے او جڳ ویران ہے، جیڑھا عربی دا بے فرمان ہے۔ حضور فرمیندن، جݙݨ یونس نبی قوم کوں تبلیغ فرمائی ہے، قوم جوں جوں پچھوں تے بھڄدی رہی ہے۔ ہک ݙینہہ تنگ تھی تے یونس نبی عرض کیتی، کریم ربا، جنہیں کوں سݙ سݙ تے تھکاں، نہیں امدے تیݙے بوہے تے، ربا انہیں دا تختہ چا چھوڑ، جیویں میکوں ݙکھائے نے ایویں انہیں کوں ݙکھا چھوڑ۔ رب فرمایا، میں نبییں دا حکم کھنیندا نی، آرڈر ݙیون تے ول میں دیر لیندا نی، پر ݙو جہیں تے میں عذاب بھجیندا نی۔ ہک جتھاں گریہ تے استغفار ہووے، ٻیا جتھاں وسدا میݙا مٹھا محمد یار ہووے۔ اے ݙو جہیں تے عذاب دشوار۔ پیارے ݙیکھو تاں سہی، اے تاں سوہݨے دا منہ ہے نا۔ کافر کھڑے آہدن، مشرکین مکہ کھڑے آہدن، اے محمد کریم، اساں تیکوں وی نسے منیندے، تیݙے رب کوں وی نسے منیندے، تیݙے قرآن کوں وی نسے منیندے۔ آکھ اپݨے رب کوں ساݙے اتے پتھریں دی بارش چا کرے۔ میݙے سائیں عرض